إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون۔ بے شک کہ اللہ حکما دنت انصاف ءِ و نیکی ءِ و دیگ ءِ نزیکیں وارثاں و منع کنت چہ بے حیائیں و بدیں کاراں و چہ سرکشیا، آ شمارا نصیحت کنت تاکہ شما نصیحت بزیرئے۔ احسان ءِ یک معنی معاف کنگ و درگزر کنگیں و یک معنی تفضلی انت، بزاں یک شخصے ءَ گوں تو کسانیں احسانے کتگ، تو آئی ءِ گوما مستریں احسانے و نیکی بکنئے۔ و ہمے پیما چہ فرض نمازاں ابید نفل ءِ وانگ کہ آ چہ فرض ءَ زیادہی چیز انت، احسان ءِ اے معنی ءِ تہا کاینت۔ و ہمے پیما یک مزدورے کہ تو پہ 100 کلدار ماہ ءَ داشتگ، بلے وہدے کہ ماہ پورا بی، تو آئی ءَ چہ 100 کلدار ءَ گیش دیئے پہ احسان۔ و ہمے پیما احسان ءِ یک معنی پلگاریں و جوانی ءِ عبادت کنگے ہم کہ انچو کہ واجہ ءَ فرمان کو کہ احسان ہمش انت کہ أن تعبد الله كأنك تراه، کہ اللہ ءِ عبادت ءَ انچو بکن کہ گوشئے تو آئی ءَ گندگا ئے۔ صحیح البخاری، کتاب الایمان، باب سؤال جبریل عن الایمان والاسلام والاحسان۔ بزاں مزنیں توجہ و عاجزی گوما آئی ءِ عبادت کنگ بہ بیت۔ تفسیر قرطبی۔ اے دراہیں معنی لفظ احسان ءِ تہا کاینت۔ و دیگ نزیکیں وارثاں، بزاں نزیکیں رشتہ داراں، سیاد و وارثاں، آیانی حقانی دیگ، مثلاً آیانی گوما صلہ رحمی کنگ و آیانی تہ ءَ غریب و مسکینانی کمک کنگ اللہ ءِ حکم انت۔